عذاب چے، اللہ تعالی عذاب گرفتار بیتگ ات۔ و آ کہ بچتگ تاں مسلمان کہ است نوح صحابی تنت و امتی تنت، آہاں قوم ایمان و نیارتن، چہ طوفان توکا غرق بیتن۔ ہمیں پیما حضرت نوح علیہ السلام قصہ و داستان کہ ما وانت و تعریف کو۔ درستیں امت، درستیں امت آئی ہمشیں گار بیت، کشگ بیتنت، موجان دریا بلکہ نابود کتن، اللہ تعالی گار بیتنت۔ وجہ درو ہمشیں برباد بیت، شہر نابود بیت، آپ چیرا گار بیت، وت لوگ مردم درو، وت بازار مردمان گو ہور کلان ویران بیت، دیگه شد زیر آپ، زیر خاک، چوپ نیست، کلان نابود بیت۔ پدا اللہ تعالی از نوح علیہ السلام اولادان توکا برکت دات، برکتی دات و انچو کہ حضرت آدم علیہ السلام اولادان توکا برکت داتگ کہ دنیای اڈ کتگ، پدا چہ حضرت نوح علیہ السلام اولادان توکا انچو برکت اتک و انچو آہاں ہم ہمے وڑا کل شہر و شہر آباد بیت، چک نماسگا چہ مہلوکا درو بستی و بازار اڈ کت، آباد بیت۔ بالاخرہ زمین کاربار، کشاورزی و گندم کاربار، مثلاً کھیتی باڑی کاربار کنن، کشت کشار، کشت کشار توکا واجہ خیر برکت وشی سک بازیں۔ پیغمبران سنت بیتہ و ہمیں مالداریا، مالداری ہم پیغمبران بیتہ۔ لہتے شڑ ما پرام پس چارین، من زانو شپانکی، ارے تو شپانکی نہ، شپانک مئے پیغمبران پس چارینتہ۔ مئے پیغمبران ہم از محمد داں دیگہ پیغمبران ہم زمین کاربار کتہ، گندم کشگ، مچ، کشاورزی و کھیتی باڑی درو کار کتہ، یعنی کشت و کشار کتہ۔ و ہنچو حضرت نوح اولادان توکا ہم ہمیں پیما وجہ قومانی قوم اڈ بیت، ہر نیمگا رشتہ دار و رشتہ پخش بیتاں، ہر نیمگا قوم آیا گوں سانگ کو، آیا ہمیں کہ غریب کہ منطقہ وانتا سانگ سیر کو دگہ وت متا۔ از نوح دگہ چوک اولاد ہمدا چی اللہ تعالی برکت دات و ملک آباد بی کلن۔ منطقہ درو آباد بیت، درو انچو روستا روستا بیت، بازار بازار بیت، شہر کلن آباد بیت۔ ہمیں پیم گوشی یک قومے، ہمیں قوم توکا چہ پدا یک قومے عاد کہ آئی نام، ہمیں قوم توکا چہ یکے عاد آئی ناما چہ مشہور بیت۔ مشہور بیت کہ یعنی معروف بوت، مشہور بوت، مردمان پجارت۔ قوم عاد کہ انچو کہ آئی یعنی مردم وشی سکیں زبردستیں مردم بیتگاں، قوی ایں، طاقتوریں و زورمندیں مردم بیتگاں، وشی قوم عاد سک طاقتور بیتگاں، سکیں زبردستیں وشی انچیں طاقتور بیتگاں، جسم آنی جان چو پولاد پیما بیتگ وشی، آنی دل انچو سنگ پیما۔ معلوم نہ گوشی، معلوم نہ بی کیا۔ یہ ہر یکے، ہر یکے، ہر یکے گونا جنگ کو وتی منا، نا؟ جنگ و فساد۔ ہر کس سر آتکاں لگتاں ظلم کنگا و زیادتی باز کو ہمیں قوم عادا گوشی۔ ظلم کو، جنگ کو گوں مردمان۔ یعنی پہلوان تاں۔ او پہ جنگ کو، یعنی پہلوان یعنی بدماش۔ ترندیں مردم تو ڈاکو قرار دا، بدماشی کو۔ ہر یکی، ہر یک چہ اے قوما وشی ترست۔ ہر کسا چشاں ترست و وشان چہ وت منا وترا پشتا اٹینت، شن دیما اصلا نیاتک۔ ترستاں و درو پد اتکاں، عاد کرا اتکاں۔ عاد گوشی شان سرپرست رئیس۔ ہر کسے چیزے ضرورتی چیزے بیت، ہمے عاد کرا اتک لوٹتی، آئی ءَ دا۔ آئی ءَ گوشی مال دولت باز بیتہ۔ و آئی اولاد گوشی باز بیتگن، چک اولاد عاد ءَ سک باز بیتگن۔ کلاً شہر آباد بیت چہ ہمے عاد ءِ چیا چے۔ و تان لوگ گوشی پر بیتن چہ مردماں۔ وقتی آئی چک گوشی صبح وقتا پاد اتک کہ رو سیر و تفریح کن، سیل کن، سیل کنگا شت و لیب کنگا و رپت کہ لیب بکن، لیب کنگ واسطہ۔ تو گڑا تو عجیبیں چیزے گوشی دیتگ بی۔ یعنی بازیں رونقی چیزے، یعنی آئیا پیش داشت۔ وقتے کہ آئی وتی اشتر سرا سوار بیت و پس پہ جنگل ءَ چارینگ واسطہ برتن، گڑا آہانی منظر چارگ ءَ، پسانی منظر ءَ پہ چارگ ءَ مردم لائق ءَ بنندیش پساں گوشی بچاری، پسانی چارینگ ءَ شتگ ءَ۔ وقتی کہ آ چک رپتگ ءَ پہ لیب چے، مثلاً بازیں پسے، بازیں اشترے، اشتر چکے و بازیں، یعنی منطقہ کلاً درو پر بی چہ اشترا، اشتر چکا، چہ پسا و اسپا چے۔ وقتی میدان توکا کسی ات پہ جنگ کنگ واسطہ، جنگ واسطہ قطار بیتاں، صف بست اوشتاتاں۔ تو گڑا آن توکا اتک اوشتات۔ ہر یک توکا دیدے است، اوشی اتک مودا اوشتات و چارگا لگے، اے نیمگا، نیمگا۔ اوشی زمین ہمے پیما معلوم بیت کہ تمام سبز، سبز، سرسبز، چو مخمل پیما، مخملی چطور مردم مخملی چیر گیجی، انچو سرسبزی ءَ زمین انچو سبز سبز چو مخمل پیما پچ بیت، انچو سبز۔ وقتی کہ، وقتی کہ ہر جاگہ چشمہ و جو و کور و تالاب درو پر آپ تاں، چات پر آپ تاں، صاف تاں، ہر نیمگا آپ جاری ءَ، شفافیں، روانہ، سرسبز ءَ زمین۔ تمام جاگہانی آباد و سرسبز ءَ گوشی۔ ہر چار طرف ءَ سرسبز و شاداب ءَ، چمن و پل و بہار ہر نیمگا دراتکگ تاں و درچک و دار ہر نیمگا لین اتاں کہ گندگا مردم انچو یعنی بچارتیں سیل اللہ ءِ صفا نظارانی درچکانی، درچک و دارانی۔ شی مقصد راحت و آرام، یعنی چنچو سال، یعنی سامان، تمام چیز گوشی عاد قوما سکن چک نماسگ، ہمیں اندازہ مال دولتی باز ہستا۔ پس، گوک، اشتر و اسپ، در عیش و آرام گونا وت زندگی ءَ گوازینگ اتاں۔ لیکن اللہ اکبر، عاد نافرمانی، عادا اللہ تعالی گوشی نافرمانی کو۔ اللہ تعالی نافرمانی ہاں یک اندازہ، یک حد حدود ہستیں۔ دوشی من شمارا مثال دا، مگو ہر چیزے یا حدے ہا نا، حدودے ہستیں۔ یا گلاسے، یا کوپے، یا بالٹیے، یا سطلے، یا اصلاً یا ٹینکیے، یا حوضے، نا؟ آئی حدے ہا، اندازہ یا پر بئیگا نا۔ آئی اندازہ کہ تو پر کنی، گیشتری پر کنے، سر ریچی نا۔ ہرچی حدے ہا، حدودے ہا۔ نی گوشی عاد، اے مال دنیا کہ اللہ تعالی باز داتگ ءَ، منطقہ درست سرسبز و آباد ءَ، مال دنیا غرور اوشی نافرمانی اللہ تعالی شروع کو، اللہ اکبر۔ آدے، آد لگے پہ اللہ نافرمانی کنگا۔ چہ مال دنیا ای ہستا مچ دی۔ لگے نافرمانی غرور ای توکا باز ات۔ اللہ تعالی، اللہ تعالی داتگیں نعمت، نعمت کہ اللہ تعالی آئی داتگ داں، آئی کلن اللہ تعالی شمشتگ۔ دگہ غرور توکا اتکگا۔ آدنی وجہ پہ نافرمانی شروع بی اللہ۔ اور لگے پہ نافرمانی۔ آد اوشی انچیں نافرمانی کتی کہ صاف قوم آئی راحت توکا زندگی کنگا تا۔ آئی قوم ہاں آرامی کہ دیت کلن اللہ تعالی بالکل کلن شمشتے۔ آن زانت کہ حضرت نوح علیہ السلام ہمیں امت سرا انچیں نافرمانی کتا آنی سرا عذاب اتکا۔ اے چیزاں آن زانت، اشکتگ تے، شان زانت کہ حضرت نوح قوم سرا انچیں نافرمانی کتا آنی سرا عذاب اتکا۔ تمام امت آئیے بکتا، یعنی زیر آب بیتا۔ اے چیزیں ہم اشکتگا دیتگا مثلاً۔ خبر کتا چیا یا حضرت نوح چک نماسگ تاں۔ شری سرا ہم زانت کہ حضرت ظلم کتا، ستم کتا کہ اللہ تعالی عذاب داتگا۔ ہمیں پیم سرکشی کتا۔ پدا ہم بلے اللہ تعالی فراموش کو۔ یہ درو چیز زانت پدا اللہ تعالی فراموش۔ لیکن اوشی وتی پت و پیرک اے چی کہ ہولناکیں عذابانی قصہ آن اشکتگ ات۔ و زمین توکا ہر جاگہ طوفان، طوفان یعنی نشان انگت تک ہست تاں زمین توکا، چم نظر پیداک تاں۔ پدا ہم آہاں ہوش نیاتک۔ شیطان ہنچو کہ دوتر رد داتاں۔ آن چم پدا پچ نبیتاں۔ شیطان شانی پوست توکا پترتگا کہ شانی کلن غرور و تکبر توکا برتاں۔ شیطان بیر گریگے نہ چہ انسانا۔ شیطان گوشی انسان سب کا منا پہ روچا دور داتا۔ آئی آدم سجدہ نکو، گوشی اگہ آدم مبیتیں، ما آدم سجدہ مکتیں، ما ہما مقربیں فرشتانی سرپرست ہو نا۔ بنی آدم تقصیر ہمیں خاطر قسم وارتا۔ شما بنی آدم نیلوں کہ بہشتا برو۔ پر ردگ دنبیں، پر حسد دنبیں، کینہ دنبیں۔ لہتے مردم و شیطان ہم، بلے شیطانانی پوست و کشتہ و شیطانانی۔ کہ شیطان ہم بدتر، شیطان ہم دستاں گوشاں کتچی۔ ہمیں پیما وجہ، اے وجہ غفلت توکا، غفلت واب توکا گرفتار بیتن قوم عاد۔ زمین سر اوشی انگا آ طوفان حضرت نوح انگا پد و نشان انگا ہستتاں۔ ہمشان وتی پت پیرک تاں۔ نی پدا شیطان پدا اے غفلت واب توکا، فراموشی واب توکا کہ گرفتار کت۔ اے ہم پدا لگتاں رنگ رنگیں بتانی عبادت کنگا، رنگ رنگیں بت اڈ کو۔ ہمیں پیما کہ حضرت نوح امت کتگا، برابر ہما پیما ہمیں نمونہ لگتاں پہ بتانی پدا سجدہ کنگا۔ از بس کہ آہاں بت سجدہ کت و کہ یعنی دگانی حد چہ حدا دگہ گوستاں، وتی دستاں چہ لگتانی سنگانی تراشگا۔ سنگ تراشت بت اڈ کو۔ پدا آہانی پرستش کنگ شروع کو۔ ما وتی پیرکانی وتی من چے کنگ شروع کو۔ یہ ما از نوح چوک نماسگ داں۔ پدا آنی سجدہ کنگ شروع کت واجہ۔ کم کم یک دو اگہ پیرمرد منتگ کہ اللہ عبادت کت، شپ روچ ہمشانی عبادت کنگا لگتاں۔ غرور ات، مال اللہ تعالی داتا نا۔ مال دنیا توکا غرور شیطان شان دلان توکا انچیں پیدا کو کہ اللہ شمشت فراموش کو۔ گڑا ہمشیں وجہ اللہ تعالی عبادت کنگے شپ روچ ہمیں بت عبادت کتاں، چہ ہمشاں چہ دعائے لوٹے۔ چہ بتاں دعائے لوٹت۔ ہمشانی سرا نذر کو، قربانی کو، پس کشت، نیاز کت۔ انچو نہ ہنی زیارتانی سرا پل چاڑیناں، پس کشاں، قربانی کناں۔ اے ہمے پیما واجہ۔ قربانی کشت، پس آرت کشت۔ و ہمے بتانی سرا رنگ رنگیں یعنی کارشان کو، انچیں کہ عقل اصلا مردم حیران بی۔ انچیں کہ اشانی ہما وتی پت پیرکانی از نو دکان از نو بیچارہ شتگا چہ دنیا ہمے پیما کہ کلاً شمشتے۔ اللہ تعالی سجدہ کنگ ویل کو، بتانی سجدہ کنگ شروع کو، مورتیانی سجدہ کنگ شروع کو۔ و ہر مرادی ہستے چہ بتان چہ لوٹتے۔ ہمے سنگ مورتی وتی منا بت کشان اڈ کتگ تاں، چہ ہمشان وتی مراد لوٹتاں، چہ ہمشان چہ دعای لوٹے۔ و اے بت چے دیں؟ اے بت و پریشان ہیں، بت شمار چے دیں؟ ہمے پیما واجہ حاجت ہر چے ہستا لوٹتے، چہ ہمشان لوٹتے۔ ہر تکلیفے بیت، پر رفع تکلیف کنگ واسطہ ہمشی کرا اتکاں، بیمار بیتاں، مریض بیتاں، ہمے سنگانی کرا اتک وتی بیماری واسطہ شفای لوٹے۔ اے و بے حرکت و بے جان ہیں، اے چطور اشان سب کنچا بیماری ءَ چہ چیا نجات دیاں و آرام شان بکناں، آرامی شان برسیناں۔ مگہ اے نی وتی بے عقلی توکا گرفتار تاں۔ شیطان ہنچوشن پوست توکا پترتگا کہ بے عقلی توکا شنی دنیا درستیں معاملات کلن شان سمجھت، پدا ہاں دین ہم زانت، بلے پدا ہاں دین چہ بے دینی کت۔ تمام کشانی معاملہ کلن انتہائی وشی ناسمجھ بی، کلن ناسمجھ جاہلانی پیما۔ گنی تاں، خدای داتگ تاں، بلے پدا ہم خدای شمشت و بتانی سرکشی، آدے سرکشی کنگ چہ خدایا وت منا۔ آدے قوت از بس کہ چہ مال و اولادا تاں جنگجو تاں، سنگدل تاں کمبا۔ ہمے پیما واجہ نی ہمشیں واجہ ایشی شما گوش دارے۔ باز واجہ گوشی واجہ مولا تو کلیپ مزن، ما وا پریشانی نزانے کلیپ پچ نہ با۔ سلامت باتی، اللہ مہر۔